عز السلام تقبلوا فنونا أب مكتتال تركب زخبركم تعزبتنا خميام سيخوم نلوم قدام سلسة الرساعة شعات تستدالوا هقراون زينات تحيز لكم قريبا زلخو في المنزومية نمكتالكم بخبرنا عدمكو بقندر الساتق في اللام أب زوبا مأكل أب كل تشان إسرانا حموشن بلوصول سيد زمز قبو أتلتاتنا سلت أنت تشلي معهم أبزوا جاش باركا من ربح درهو بمسفح قرب ما أزاو مقبن معواي زكاة سعر وتسيتي ركب الله نبرتي دك عندون زوا إلى برعد حسرتات تكالات محبرة وأقول قلوت من ملاقي صرح اللو أمريكا قبل على فنزويلا متقعت بمكياد بريزيدنت نيكولاس مادورو هم زحزوت تحبيرا منغستي إيران نمتأثاو أمريكا بهاجرو ترير من لاش كنزهبلو تنكيقو أب غريخ تخصيتو زلو حدقا بارع مرور نبرت عسر عدتات بقعزو تأذاز تمحلاليفو زرزر زينا فدرشن أتليتيكس زوبا مأكل أب كلتشن إسران حموشن أب استقايد زوباون هاجراون وددرات بلوصوت سيت نزمز قبا أتلتاتنا سلطنتن بخلطة الرياب زود وسنة سرعة شليمو بريزيدنت نايت فدرشن أتو خبرهم تخلف زسمعو قال أسلت أنت زكايد وتصعري بأتلتاتا بايتا بقبو سلسة تكبرة أب كلتشن إسران حموشن أب بيت عوتات كانت مزقبة قيسو التشلمات نزيا فلوطون مهاب زعلم خمزقونا قليسوم نشلمات زبقعو أب عسرت زباون شو عتا هاجراون وددرات كاب قداماي كساب شاتشاي زوصو عسرتو شومونت أتلتات كمون أتلتاتهم بزمز قبو نطبي بلوصات تبايلهم سترقحوت شعات سلت أنت خمزقونو أب تقات أم تحبيرو وانا دايركتر كفل بهالين سبورتناتو سمروم تسقى برهان بوغنو زي تمزقبا عوتا بمتصاخب تصحن زدل درجة من تربايتا خمزقونا بمتقاس التشلمات بزمنت رزخر خمزلو غنزيبو أموداتا بفدرشن أتلتيكس زوبا مأكل استدالو شلماتن نايمس غانا ورقتن تعديلوم وانا كايد سراح زوبا مأكلاتو زرئيتو لبرهانا بزهابو مزازة مقال أتلتاتنا سلت أنتو من تمزقيبو زول لعوت كي تزانيو أب وشت هاجر طرح كي تحصرو بدرجة هاجرون على من نزبيهم زولو مدرخات بزحي لختصعتو تلابيوم أب زوباكاش باركان نتفتات من ربح دورهو بمسفاح قرب مأزاو مقبن معباي زكاة سعرو تسيتي ركبو الله وكيل إيرنا قداو تولدن زدالو زيناو تصاب إلالتهابتو ماريم كتقربويا أبزوبا كاشباركا مربح دورهو بمسفاح قرب ما أزاو مقبي سدرابيتات نمعباي زكايد زلو تعري تبقو تسيتي ركبو كم زلو كإلاتاتن أم مربح دورهو استوافرون قليتهم مربح دورهو قرب سجان انقاقحون زرقاقت أقداسي حرشاو نتفت كم زخون زحبرة حلافة أهدلو مع الدورهون نهبن أتولد ماريم دبرتين أبتو زوبا لعلي حموشت شحنا قدنا دورهو كم زلوا انتخونا قرب انقاقحون سقا دورهون مسهلو تقلب زمتاتن كم زيكونا أمريهم تكون معكو خجاقاويت أقول قلوت أبارون تمودادو كيلاتات لمع دورهو ممدابهم قرب مدهانيتن كتابة موحاسو كمون جاقاويت برتع واقا معدالن أبت عود نزنتفو أتبابع كم زخون زتقسا أتولد مريم أبقدنا تراي تدريتو زيت أنحم من ربح درهو نام نقداوي أقباب كساقاقرن مهرتب استعات أتفك عبن جميرو كم زلو قاليتو سدرابيتاتن أم نقداوي من ربح درهو زنتفون نسب مويا زلو مركب أحيلهم أبت بوتا نزولو لما درهو زتبابع بايتان أما راتيتاتن قرب مقبن بقبو كتكامل دما أتحساسيبو حلافي تكال معكو هجاقاوي زواغاش باركا أتا أوطانا موغسن تتواعي لما درهو أمن إزوا بارونتو أتمولو برهان عقبايين بوغانوم التعلامة سدرابيتات عقمن زفقدو قطر درهو بمرباح كرم أزاو مقبن قطاواو ربحان زرقاقت علو بايتا متتح مخانم بمتكاس اتزكايد جلو نتفتات أتبابعي كم زخونة أرديوم أم نقداو مفرد درهو استوافرو حارستو الدما بموياوين ستما أكدت تحت قرطي بموداد زكايد وزلو تعري قرب سقا درهون انقاقحون نموحاسي تعرو مهلاو من التبابعي وطيتي رخبلو كم زلون قليتم نساتم أموداتا أبارانتو سدكونت تكال معكوخي جاقاويت نتبسنكي مقوعة زقات امزنبرا حالكي أم مقلال عل أستواطو كم زلو بمتكاس
ቀረብ ዝተቃመመ ምግቢ ደርሁ ክታበትን መድሃኒትን ክሕሰበሉን ናይ መሸጣ ቦታ ክፍቀደሎምን ኣሰኻኺሮም ነበርቲ ደቂ ዓንዱን እዞባ ዕላ ብርዕድ ገንዘቦምን ጉልበቶምን ኣዋሃይዶም ሕፅረታት ትካላዊ ማሕበራት ኣገልግሎት ንምምላእ ይሰርሑ ኣለዉ እቲ መደብ ምስራሕ ቤት ትምህርቲ ኸልኣይ ደረጃን ትካላት ጥዕናን ከም ዘጠቓልል ካብ ኮሚቴ ልምዓት ዓዲ ኣቶ ተኽለሰንበት ኣሚነ ገሊጹ ኣማሕዳርቲ ምምሕዳር ከባቢ ኣቶ ተስፋይ የሱስ በኽረ ብዝሃቦ ሓበሬታ እቲ መሰረታዊ ፍታሕ ዘረጋግፀሎም ዕማም ብምትብባዕ መንግስቲ ይሰላሰል ከም ዘሎ ብምሕባር ንልዑል ተሳትፎን ኣበርክቶን ህዝቢ መጊሱ ተማሃሮ ናይ ማእከላይ ደረጃ ትምህርቶም ዝዛዘሙ 10 ኪሎ ሜትር ተጓዒዞም ኣብ ሓድሽ ዓዲ ክመሃሩ ምጽንሖም እዚ ድማ ከቢድ ሃልኪ ከም ዝኾነ ዝጠቐሰ ኣቶ ተስፋይ የሱስ መብዛሕትአን ደቂ ኣንስትዮ ክቋርፃ ከም ዝግደድ ኣረዲኡ ብዘይካዚ ኣዴታት እውን ንኽሓርሳ ናብ ማእከላት ጥዕና ሓድሽ ዓድን ሓውሲ ከተማ ኤደንን ክኸዳ ምጽንሐን ብምጥቃስ ነቲ ስራሕ ብሓወት ንምዝዛም ተራን ኣበርክቶን ምሕዳር ንዞባን ዞባን ከይፍልዮም ተማሕፂኑ ምምሕዳር ከባቢ ደቂ ዓንዱ ኣስታት 20 ኪሎ ሜትር ንሸነኽ ደቡብ ካብ ሓውሲ ከተማ ኤደን ርሒቓ ትርከብ ቤት ጽሕፈት ትምህርቲ ኣብ ንኡዞባት ጾሮና ኣብ ዓመተ ትምህርቲ 2024-2025 ኣብ ሃገራዊ ምርምራታት ሻምናይ ክፍልን 12 ክፍልን ልዑል ነጥቢ ንዘምጽኡ 24 ተምሃሮ ሸሊሙ ሓላፊ ትምህርቲ ኣብቲ ንኡዞባ መምህር ሰልጠነ ገብረዮን ኣሳብ ዘስምዖ ቃል ተሸለምቲ ኣብ ዝቕጽል ጉዕዞ ትምህርቶም ዝበለጸ ውጽኢት ንምምዝጋብ ጻዕሮም ክብከብሉ ብምምሕፃን ተሳታፍነትን ተወዳዳርነትን ደቂ ኣንስትዮ ማእዲ ትምህርቲ ንምዕባይ ኣበርክቶ ናይ ኩሎም መሻርክትን ወለድን ክዓዝዝ ተላብዩ ወኪል ኣማሕዳር ንኡዞባ ጾሮና ኣቶ ሃይለ መንገሻ ብግድኡ ንሸለምቲ ዮሃና ድሕሪ ምባል ደቂ ኣንስትዮ ተምሃሮ ክሳብ ዝለዓለ ደረጃ ክበጽሓ ናይ ኩሉ ኣካል ሕብረተሰብ ምድጋፍ ከም ዝድሊ ገንዚቦም ተሸለምቲ ብወገኖም ንዝተገብረሎም ምትብባዕ ድሕሪ ምስጋን ንዝለዓለ ውጽኢት ኣበርቲዖም ክሰርሑ ምዃኖም ቃልኣትዮም ዘምዚሉ እንከሎ ቤት ጽሕፈት ትምህርቲ ንኡዞባ ጾሮና ን55 ናይ ቁጽሪ መምሃራን ስልጠና ከም ዝወደበ ወኪል ኤሪና ሓቢሮም ዜና መስዋእቲ قديم تجادلاي أكل جبر ولد حجوس بحدث الرخلتشن 26 أم بل 7 عامات عدميو بحمام تسويو أب ورح 11 عند شعات 257 أب هزبا وحيلتات حرنة إرتراس تسلفة تجادلاي أكل أب جزي حرنة وقالسي أب تواجع سراويت كابتراخ سب عزاز حيلي دحرنات من الدماء أب زوبا دبوب أم حدار وردان حوس ختمان حلف أحد حلوة كبابنا هجرا وأقول قلتنس وأتنا ابن زوبادك أم حره كمون أب من محدار زبادو بحلف أحد موفار كوينو نهزبون هاجرون بتجهد زجلجل حربنيايو سوء تجدل أكل جبر ولد بعد حدارنا بحموش ولداتنيوم سنة سرعة كبر دمّا بخلطة الري أم كان مقبر حربنياتات من دفرات فتسيم الله منيستر زواو من محدار بمسوات قديم تجدل أكل جبر ولد استسمع مرير حزن نجلسه نسد رابيتو مقالستون مسارحتون صنعتها بكم يبل زي سعب زيناتات هاجرات وصاي كبرات عزبتنا نمكتالكم دقيمنا بخبر نعدم زينا وصاي أمريكا لومي سلسلة الري أب ساعات نجوه قبل على فنزويلا أكل مخبار حق مخوان زتقصته سفيح متقعت أير كم زكايدت بريزيدنت دونالد ترامب حبيروم دحرتي أب كاراكاس ميراندا أراغوان غوايران استخايد متقعتي بريزيدنت نيكولاس مادورون بعلت بيتون كم تتحزون كاب فنزويلا خمزواتون بريزيدنت ترامب بقصات محبراو من رخيطات بزرقو حد صحفاف ليتوم بريزيدنت مادورو أب أمريكا بخلتشان عسران بزقربو لكس جبنات مسجار عص فارس أب كن مفرد قرب مخانون بحق أمريكا هم زداننون بريزيدنت ترامب حبيروم لوم يا ماسيو أبزهابو غازيت أو مجلس إدما بريزيدنت ترامب سلاماو ناي سلطان مسجار كساب زكاد فنزويلا نجزيو أب تحت محدار أمريكا هتصنح مخانا فليت الله نتي أمريكا زكايدتو سقومتي بترزخوننا منستر مكلخال فنزويلا فلاديمير بادرينو نهالوات بريزيدنت مادورون بعلت بيتون بزملكات قلت في حبريتا خوها بتسوي لهم زانزيلون كلهم منستر بادرينو حزبن سراويتن فنزويلا نمت توقدماو سراويت بحوار كمكتو تمحصينهم دحرت أمريكا زكايدتو تدراو سقومتي ناي حدغا دنغاغي زاوجت فنزويلا بايتو تهصص اخيبا خكاي تصوي عام حزباويت ريبابليك تشاينا روسيا إيران كولومبيان كيوان زركبان حيالو هاجرات اتمتقعتنا هاجراو حقن متكلات شارتر ود حورات هاجراتن زتحس مخانو بمحبار كونينو انولوا
ሚኒስትር ጉዳያት ወጻኢ ቻይና ዘውፅኦ መግለጺ እቲ መጥቃዕትን ኣህጉራዊ ሕግን ልኡላውነትን ቬኔዙዌላን ዝጥሕስ ንሰላምን ንጸጥታን ላቲን ኣሜሪካን ዞባ ካሪቢያንን ድማ ሓደጋ ዘእቱ ምዃኑ ሓቢሩ ኣሜሪካ ኣብ ልዕሊ ሃገራት ላቲን ኣሜሪካ ቀጥታዊ ወታደራዊ ስጉምቲ ክትወስድ ድሕሪ እቲ ብ1989 ኣብ ፓናማ ዘካየደቶ እዚ ናይ ቬኔዙዌላ ናይ መጀመርያ ምዃኑ ጸብጻባት ይረድኡ ኣሜሪካ ኣብ ውሽጣዊ ጉዳይ ሃገሩ ምትእታው ምስ ትገብር ኣብ ማእከላይ ምብራቕን ዘሎ ወታደራዊ ዕላማታት ከም ዘጥቅዕ መንግስቲ ኢራን ኣጠንቂቑ እዚ ዝገለጽ ዘሎ መንግስቲ ኢራን ኣብ ልዕሊ ሰልፈኛታት ሃገሩ ስጉምቲ እንተወሲዱ ኣሜሪካ ኢዳ ከተእቱ ከም ትኽእል ድሕሪ ምእማታ እያ ኣብ ሃገሩ ተኸሲቱ ዘሎ ኩነታት ንኣሜሪካ ይኹን ዝኾነት ካልእ ሃገር ከም ዘይምልከት ዝገለጸ መንግስቲ ኢራን ብምሕዳር ፕረዚደንት ትራምፕ ተኸታኺ ስጉምቲ ካብ ምውሳድ ክሕየድ ፀዊዑ ኣሎ መንግስቲ ኢራን እቲ ቁጠባዊ ምትዕርራይ ዝጠልብ ህዝባዊ ተቃውሞን ዕግርግርን ኢድ ግዳማውያን ወገናት ከም ዘለዎ ክወቅስ ጸኒሑ ኣሎ እቲ ናይ ተቃውሞ ሰልፊ ድሕሪ እቲ 2022 ኣብ ኢራን ዝተኸስተ ተመሳሳሊ ተርእዮ እቲ ዝሓየለ ምዃኑ እዮም ጸብጻባት ዘረድኡ ኢራን እቲ ቅድሚ 3 ዓመታት ዝተወልዐ ህዝባዊ ናዕቢ እውን ኢድ ግዳማውያን ሓይልታት ከም ዝነበሮ ኣብ እዋኑ ኸሲሳ እያ ኣብ ምብራቓዊ ሸነኽ ግሪኽ ተኸሲቱ ብዘሎ ሓደጋ ባርዕ መሮር ነበርቲ 20 ዓድታት ክጉዕዙ ትእዛዝ ተመሓላሊፉ ብሰንክቲ ገና ኣብ ትሕቲ ቁፅፅር ዘይወዓለ ባርዕ ዛጌት ልዕሊ 16,000 ሄክታር ጫካ ክህሞኽ ከሎ ኣብ ብርክት ዝበለ ዓድታት ሓይሊ ኤሌክትሪክ ከም ዘቋረፀ ተገሊጹ መንግስቲ ግሪኽ ነቲ ባርዕ ንምቁፅጻር ሰራዊትን ኣሃዱ መጥፋእቲ ሓውና ዋፊሩ ኣሎ ኣብቲ ከባቢ ተኸሲቱ ዘሎ ደረቕ ንፋስ ዝዓብለሎ ውዑይ ኩነታት ኣየር ነቲ ሓደጋ መሊሱ የጋድዶ ከም ዘሎ ተገሊጹ ግሪኽ ክሊማዊ ዋዒ ብዘስዓቦ ባርዕ መሮር ብተደጋጋሚ ካብ ዝጥቅዓ ሃገራት ምዃና ጸብጻባት የረድኡ ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ኣብ ከባቢ ደሴት ታይዋን ዘካየደቶ ወታደራዊ ልምምድ ኣብታ ኣካል ልኡላዊ ግዝኣታ ዝኾነ ደሴት ንዝግበር ግዳማዊ ምትእታውን ምግታእ ዝዓለመ ምንባሩ ገሊጻ ቁጠባውን ጸጥታውን ዝምድናታት ንምሕያል ብዝብል ምኽንያት ኣብታ ደሴት ዝግበር ዘሎ ምትእታው ቀይሕ መስመር ምስጋር ምዃኑ ዝጠቐሰ መግለፂ ሚኒስትሪ ምክልኻል ቻይና ሃገሩ ቀጥታዊ መልሰ ግብሪ ከም ትህበሉ ጠንቂቕ ኣሎ እቲ ምትእታው ነታ ደሴት ንምጽምባር ዝዓግት ከም ዘይኮነ ብምሕባር ከዓ ቻይና ኣገዳሲ ምዝኸውን ሓይሊ ክትጥቀም ከም ትኽእል ደጊሙ ነጺሩ ሃገራት ምዕራብ ብቐንዱ ድማ ኣሜሪካ ብደሴት ታይዋን ትገብሮ ዘላ ምትእታው ምስ ቻይና ንዝጸንሐ ዘይምቅዳው የኽርሮ ከም ዘሎ ይፍለጥ ምሕዳር ፕረዚደንት ዶናልድ ትራምፕ ነታ ደሴት ዋጋ $11 ቢልዮን ወተሃደራዊ ንዋት ክሸጠላ ምዃኑ ኣብ ዝሓለፈ ቀረባ ቅንያት ምግላጹ ዝዝከር እዩ ሩስያ ትማሊ ክልተ ጥሪ ኣብ ልዕሊ ኣገደስቲ ዝበለቶም ዕላማታት ዩክሬን ከቢድ ደብዳብ ከም ዘካየደት ሓቢራ እቲ ደብዳብ መልሰ ግብሪ ናይቲ ዩክሬን ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ኣብ ልዕሊ መንበሪ ፕረዚደንት ቭላድሚር ፑቲን ዘካየደቶ ፍሹል ናይ ሰብ ኣልቦ ነፈርቲ መጥቃዕቲ ምዃኑ ሚኒስትሪ ምክልኻል ሩስያ ኣፍሊጡ ሩስያ ልዕሊ ድምፂ ዝውንጨፍ ሚሳይል ተጠቒማ ኣብ ወተሃደራዊ ትካላት ብሓፈሻ መፍረ ጽዋር ድማ ብፍላይ ከምኡውን ኣብ ልዕሊ ትካላት መጻረዪ ነዳዲ ጸዓት ትሕተ ቅርፂ መጓዓዝያን ወደባትን ከም ዘጥቃዕት እያ ገሊጻ ዘላ በዚ ሓድሽ መጥቃዕቲ ከቢድ ንዋታውን ትሕተ ቅርፃውን ዕንወት ከም ዝወረደ ብምጥቃስ ድማ ዕላማ ብልክዕ ከም ዝወቕዐት ሓቢራ ሰራዊት ዩክሬን ብ28 ከምኡውን 29 ተሓሳስ ነቲ ኣብ ዞባ ኖቭጎሮድ ዝርከብ መንበሪ ፕረዚደንት ፑቲን ዕላማ ዝገበረ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ከም ዘካየደ ዝፍለጥ ኮይኑ እቲ መጥቃዕቲ ብሓይሊ ኣየር ሩስያ ከም ዝበርዓነ ይግለጽ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ሩስያ ሰርጌይ ላቭሮቭ ድሕሪ እቲ ፍሹል መጥቃዕቲ ብዝሃቦ መግለጺ ሃገሩ ናይ መልሰ ግብሪ መጥቃዕቲ ተካይደሉ ዕላማታት ኣለልያ ከም ዘላ ምጥቃሱ ይርስዓን ትማሊ ክልተ ጥሪ ኣብ ማእከላይን ሰሜናውን ሜክሲኮ 6.5 ሬክተር ምንቅጥቃጥ ምድሪ ከም ተኸስተ ካብቲ ከባቢ ዝተፈነወ ዜና ሓቢሩ በቲ ተፈጥሮኣዊ ሓደጋ ዓሰርተታት ሰባት ከም ዝቆሰሉን ከቢድ ንዋታዊ ዕንወት ከም ዝወረደን ሰመዚ ሜክሲኮ ገሊጾም ኣለዉ ድሕሪ ተቐዳማይ ሓደጋ ዝሰዓበ ድሕሪ ምንቅጥቃጣት ነቲ ክሳራታት ከም ዘዕበዮ ተፈሊጡ ኣሎ መንግስቲ ሜክሲኮ ነበርቲ ማእከላይን ሰሜናውን ሸነኽ ሃገሩ ክስዕብ ካብ ዝኽእል ተወሳኺ ምንቅጥቃጥ ክጥንቀቑ መልእኽቲ መሓላሊፉ ኣሎ ሜክሲኮ ብሓደጋታት ምንቅጥቃጥ ምድሪ ብተደጋጋሚ ካብ ዝጥቅዓ ሃገራት ኮይና በቲ ሓደጋ ብ1985 ኣስታት 10,000 ኣብ 2017 ብዝተኸስተ ድማ ልዕሊ 200 ሰባት ከም ዝሞቱ ጸብጻባት ይረድኡ ዓመት 2025 ኣብ ብሪጣንያ ውሽጢ 140 ዓመታት እታ ዝወዓየት ምንባራ ጸብጻባት ሜትሮሎጂ ኤውሮጳ ሓቢሮም ብዝሓለፈ ዓመት ኣብታ ሃገር ገምጋም መጠን ዋዒ ኣስታት 11 ዲግሪ ሴንቲግሬድ ምንባሩ እዚ ድማ ድሕሪ 1884 ትዝለዓለ ምዃኑ እቶም ጸብጻባት ይረድኡ
عام 2025 بدرجة عالم زوعيات كتكون كم تخلون أهجراوي وكيل مكتال كنتات أير كأمت ساني حلهم حدا غاب صعبينات كلمة نوتس زخنة موسخمة أنواعي عمتاون عرقي متسخن زول زفلات يوم نتتريون مكتازت كأسها قراو تبقسوس لزي توسده صعبيناتو أبزمت عمتات مليسوخو سختخو لهم زلو كإلاتات كقلت تصاني حمال لهم كبرات عزبتنا زينا نمززام أرستاتو دقملكم أب زوبا ماكل أب كلتشعن عسران حموشن بلوتوت سيد زمزقو أتلتاتنا سلطان تشلي معهم أب زوبا قشباركا من رباح دورهو بمسفاح قرب مازاو مقبن معباي زكاية سعري وتسيت يركبو الله نبرتي دك عندون الزوبا علا برعد حسرتات تكالات محبرة وأقول قلوت نملا يسرح اللو أمريكا قبل على فنزويلا متقعت بمكياد بريزيدنت نيكولاس مادورو خنز حزتو حبيرا منغست إيران نمتتاو أمريكا بهاجرو ترير ملاش كان زهبلو تنكيغو أب قريخ تخصيتو بزول لحد قبارع مرور نبرت عيسر عدتات كقعزو تأزاز تمحلان يفو حفشة وزينات تزازي من لهم استروف مدباتنا نحدقكم بوغني وغشا